बिल्लाहि रब्बन व बिल इस्लाम दीनन व बिमुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम रसूला सुब्हानक ला इल्म लना इल्ला मा अल्लमतना इल्ला मा अल्लमतना इन्नका अंतल अलीमुल हकीम। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अरसल इलैना रसूलन अरबिय्या अमीनन सादिक़न मुसद्दिक़न हाशिमिय्या मकीयन मदनियन कुरैशिया। अम्मा बाद फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। शहरु रमज़ानल्लज़ी उन्ज़िल फ़ीहिल क़ुरआन हुदल लिन्नासि व बय्यिनातिन मिनल हुदा वल फ़ुरक़ान। आमन्तु बिल्लाहि सदक़ल्लाहु मौलानल अज़ीम। क़ाल रसूलुल्लाहि सल्लल्लाहु अलैहि वसल्लम मन साम रमज़ान ईमानन व इहतिसाबन गुफ़िर लहू मा तक़द्दम मिन ज़ंबिही व फ़ी मक़ामिन आख़र मन क़ाम रमज़ान ईमानन व इहतिसाबन गुफ़िर लहू मा तक़द्दम मिन ज़ंबिही। अम्मा बाद फ़अइज़न क़ाल रसूलुल्लाहि सल्लल्लाहु अलैहि वसल्लम क़ाल अल्लाहु तआला व तबारक अस्सौमु ली व अना अज्ज़ी बिही। व अयज़न क़ाल रसूलुल्लाहि सल्लल्लाहु अलैहि वसल्लम लिस्साइमि फ़रहतान फ़रहतुन इंद फ़ित्रिही व फ़रहतुन इंद लिक़ाइ रब्बिही। अम्मा बाद
इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद व आलिहि व इत्रतिहि बिअदद कुल्लि मालूमिन लका सलातन व सलामन अलैका सय्यिदी या रसूल अल्लाह अलैका व अला आलिका व अस्हाबिका या सय्यिदी या इमामुल मुत्तकीन। बिरादर मोहतरम व मुकर्रम इज़्ज़त माआबाली जनाब अल्लामा आरिफ जहान साहिब और बिरादर मोहतरम व मुकर्रम इज़्ज़त माआबाली जनाब अल्लामा व हाफिज़ तौसीफ जहान साहिब दामत बरकातुहुम व फुयूज़ुहुम और दी चौकी ममरेज द चापेर छल उसीदुन को पुख्तनो नंगियालो मशरानो कशरानो मौला करीम जल्ल जलालुहु मुदगा साए द खत्म कुरान व मजीद पखपल बारगाह रबूबियत की कबूल व मंजूर उगरज़वा। यो दरख्वास्त में ज़रूर कोम सुम्र चे पे इखलास रागली है नुद्दी टेम की बस मशगूला जमा सर कोई और पजलुन बाने खुदे खबर दे पजलुन अल्लाह खबरदार दे नुतास बदा में और बानगी कोई शिकल द दुआ टेम राशि नु अमीन पे इखलास सरवाए। नंबर एक ये च मा द दुरूद शरीफ द पारा कम तिलावत उकुन मा बिल्कुल पदी मजलिस की दुमरा खामोशी उलीदा मैं सो वजह की दिशी खलक दुमरा परेशान दे खफा दे पे इखलास रे यो कर के दुरूद शरीफ तासो वाए। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद व आलिहि व इत्रतिहि बिअदद कुल्लि मालूमिन लका द सूरज रासी जमरूर आबिद अली सेब बहार अली सेब तौसीफ जहान सेब दी मसर पर राबिता क्यों या बिलवास्ता या बिला वास्ता जगह चिदा दीर खल्को पर ख्वाहिश बाने दाकार कीगी। कारी से मोहतरम डेर खस्ता कुरान मजीद लुस्त बख्तवर ये ज़ुख पदे मुल्क के गर्दम यो अबलश पर बड़े भी रहे क्यों कारी से डेर खस्ता कुरान मजीद लुस्तों पर तरावी होती यो जनाब हाफिज़ तौसीफ जहान से डेर खस्ता कुरान लुस्तों और दा बख्तवर खल को तनसीब कीगी। अल्लाह ददी बरकत दे तमाम कली बाने ख्वार का उस गोरे पदी किनी मुकसानो अमीनु न्यू मुनी वही बखफवी अल्लाह ददी बरकत पदा टोल कली ख्वार का हर दानिशी म्याश्त रमजान मुबारक शुरू शिविदा द चाश पाड़ा समदा द चावल समदा द चातल समदा जगह दूसरा ख्वा के कोचानो सीगी द गैना तल समवा नो के दी शी दागी म्याश पदा दो दिन शुरू हुई और यो वक्त दा से रागले तेरो कलुनु की चखल को सलवी खुरज रोजनी होले वा खुदा के दिन वक्तों शुभ सदै पे वोड़े दे बहर हाल दरोजी दनियो द पारा कानून दा दे चिया बद शब कदर दिश पूरा के और या बम्याश दा रमजान मुबारक विनी कम्याश दा रमजान मुबारक कारशवा नो लाजिमी खबर न दे द शाबान मुअज्जम दम दिश पूरा वी हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम बाने नह रमजान शरीफ रागली दी नह करता रमजान शरीफ रोजी फरश नाकायद जहान बाने
9 करता रमज़ान शरीफ रागले दे पदी की 2 काल 10 रोज़ मुकम्मल रोज़े निवले शवी दो वो कालम चेदेनो दायो कम 10 रोज़े निवले शवी दी खुदा इलाहुल आलमीन जो खस्ता कानून दे कमियाश दे कम 10 हम भी खो अल्लाह अजर पूरा दे 10 वर कई ځکه چې خبره په میاشت په ورځو نه ده نو لازمی خبره ده نه چې فروری دی خامخا د 31 وي خو لیکن حکومت بیا تنخواه د پوره میاشت ورکړي حکومت دا کار کوي چې کله کله 31 میاشت بیا پوره دا غیر وی ورځ زیات پیسې نه درکړي خدا خدای دومره خسته قانون دی چې میاشت د 10 نه زیات نه نو کله کله په کم 10 راشي اجر الله د پوره میاشت ورکړي اوس د رمضان المبارک یو دومره قدرمند او خسته میاشت دا د تاسو په ذهن کې وی چې ګوره د رمضان شریف د دې میاشتې نوم الله په خپل یې خېده د یوې میاشتې نوم الله نه دی خې احادیثو کې شتا شمار قرآن مجید کے اللہ 12 یاد کړي دي رب العزال فرمائی ان عندة الشهور عند الله 12 بشک شمار د میاشتو د الله په نسبت چې د هغه 12 دي د انګريزانو میاشتو هم 12 دي او د هندوانو میاشتې هم 12 دي خو د هندوانو په میاشت کې کم نه راځي اب پوره میاشت وي او نه پکې ورځ زیاته راځي کتک مگر چې وته تاسو وایي لیکن رب العزال فرمایي چې ما د اعداد او د شمار د میاشتو د کلونو د حساب لپاره مانور او سپوږمۍ پیدا کړې دي نظام په دې چلیږي زګه چې کله الله زمکه اسمانونه پیدا کو نور سپوږمۍ پیدا کول نو د حساب کتاب د پاره عدد السنین والحساب پدې باندې شمار د کلونو کېږي نور حساب هم پکې کېږي چې هغه په هفته پس وي کمیاش پس وي که شل ورځې پس وي اللہ جل جلالہ فرمائے شہر رمضان الذی انزل فیہ القرآن میاشت رمضان المبارک میاشت چی پدی کی نزول دا قرآن شویرے ہدل للناسی ہدایت دے دا تمام انسانیت دا پارا من البینات او احکام واضح دی والفرقان فرق ان کے دے پما بین دا حق و دا باطل کی دا پورا آیات تے حافظ سے نوبہ کی مدد غواړو والفرقان فمن شهد دے فمن شهد منکم الشهر فلیصمه ہر غسوک چی تاسو تحاضر شدہ میاش دا فلیصمه اگدی میاش دی روجیونی سی قرآن کریم کی مولا جل جلالہ دی میاشت فضیلت و برکت بیان کرے یواز قرآن مجید پر میاشت رمضان کی ندے نازل شوے سل صحیفی تورات زبور انجیل دغه تمام کتابونه الله رب الجلال په میاشت رمضان کې نازل کړي دي لیکن دومره دا چې نور کتابونه په میاشت رمضان کې مکمل نازل شوي دي قرآن کریم دا پار الہ العالمین دو الفاظ بیانی
इन्ना अंज़लनाहु फी लैलतिल क़द्र। मौला करीम फरमाई मुंदा कुरान पशबद कदर नाजिल करे दे द चौकी मोमरेज मुसलमाना लोही मौलाना सेबा दादा कदर ममा तकल मिलावीगी द मदीनी मनोवरी जाना नु फरमाएल जमा उम्मतिया दी ददिशबी लटुनु की दाबता सुतया पर विष्णु मिलावीगी या बदर विष्णु द रमजान शरीफ मिलावीगी या बपी विष्णु द रमजान मिलावीगी या बपा विष्णु द रमजान शरीफ मिलावीगी। गालिबन नन में तफसीर कतर द सूरतुल मुमिनून पर हवाला बाने चे आगाज दा तलसे में सिपारे लकीगी। हज़रत अब्बास रज़ियल्लाहु ताला अन्हु उमर न दुमर कम ने चिल्ला पर मख मुबारकी गिरम रागले नवा उमर इब्न अल-खत्ताब रज़ियल्लाहु ताला अन्हु सर जलीलुल क़द्र सहाबा किराम नासदी सहाबा किराम ने उमर रज़ियल्लाहु ताला अन्हु तपूस गई लैलतुल क़द्र पक मुशफक मिलावीगी। साहबे किराम गली पातिशुल हजरत अब्बास रज़ियल्लाहु ताला अन्हु बुदरे दो रईसुल मुफस्सिरीन लाहलक दे खुद हुजूर अलैहिस्सलाम द मदरसे न फारिग शवे दे आवाज द मोहब्बत राना गए तो सी जहां से बंदल दे मदरसे आगाज करे दे बख्तवर आगा खलक दे औजतास्ते खबर कम पिंजल जामन दिवशी कना कुरान करीम पदे गवा दे दा डेर माल और डेर बची दा दे इलाहुल आलमीन द मोहब्बत सबब निवी दा लोई आजमाइश थे। डेर माल आवाज राना गए डेर बची दा इलाहुल आलमीन फरमाई छे दा पर दुनिया के अग चाल वरकोम चुम ददी पर दी मोहब्बत के मुब्तला कम छे ददी पर मोहब्बत के मुब्तला शी आखिरत के अक्सर वी तासो गोरी ददी बचो दा पारा खलक लागाने कई जवारी कई डाकी कई रिश्वत खली इल्ला माशा अल्लाह पाखलक कमश्ता दा मकदस में की चीज़ पाको खलको न डकते दलास में के कोई शान नहीं दी हर में दी बोरी कौरा दे गुलुन ओरे बशे दे हागा दे ची पगड़ाई उहला और पसीना की तिरछी पारी कुरान दजान सरा गरज़ैया बस यो बचे दे हाफिज शुदा यो बचे बदी कटी हम दायो बचे बदी आवाज राना गए चल्ला जामन दी पीडियो की कारामद ने दी यो बचे चेदा कुरान हाफिज भी और आलिम भी सरवर कौनैन फरमाई स्तादा बच्चे दुमरा पहलवान दे कि पौरस द क़यामत द मोर और प्लार और द खपल खानदान द दूलस दोज़खियान जिम्मेवार दे चेज़ा सर पे जन्नत तबूजी दा जमानत अक़ैद जिहान वर करे दे द कम बच्चे द दूलस कसान शफात कोलिशी कमाल दे कना तासो गोर अक्सर चिमुदा बच्ची स्कूल द लीगू न किताबों ने शातवी शात प्राती करना पशाय राड़ू नहीं करना और कुरान जी कुरान सीनी पूरी नहीं हुई ददी मकसद दा दे छदा कम ने शात राड़ू नहीं दा शात पाती कीगी दामा के तजोर न कही और छदा कम ने सीनी पूरी नहीं हुई दे दा मख के रवान दे जी दा कबर के मुकार कई दा मैदान महशर के मुकार कई लकसवारी काने द मदीने मुनव्वरे जानान फरमाई अस्फिया
چا سبحان الله خدای دې دواړه جهان اخیسته الصيام والقرآن يشفعان للعبد پورت دا قیامت با میدان گرمی جی سخیستا وقت بئی ملائک با دا مومنانو نتووی گبراو نشے ورس سخت دا خو مومنانو گورے گبراو نشے اگر دے دا نبیانو امام پہلوان والار دے اگر دے رحمان بادشاہ مخامق دے نچے دا چانا رمضان چاپی رشی دا چانا قرآن چاپی رشی رسول اللہ مبارک کی عورت تقریر کو آقا مولا فرمائے چی دا چا اولاد دا بلوغ نوڑان دے دو بچی وفات شی دا چا دو اولاد دا بلوغ نوڑان وفات شی دا دو بچی با پورس دا قیامت دا مور و پلار شفاعت کئی منگو وائم کرنے چی اللہم اجعلہو لنا فرطم وجعلہو لنا اجرم وزخرم وجعلہو لنا شافعا ومشفعا شافعتا ومشفعا دا بشفاعت کئی پورس دا قیامت سبحان اللہ وائے چی دا چا دو بچی دا بلوغ نوڑان دے وفات شولی دا بچی با دا مور و پلار شفاعت کئی یو صحابی ادھر دے یا رسول اللہ چی دا چا یو بچی وی حضور فرمائل دا یو با دا مور و پلار پا دے خبو کے ولاڑ وی دا جنت دا دا ترسل بے کلکی دی ولی وی اور تراغ پورے بدے نجی تردی پورے ما دا خپل استاد محترم نے چی ما چا سر دورہ کڑے وا میاں معز الدین دا کابلو دا ننگرہارو سیدن کے اوزن کلی کیو ماتے مولانا سے اور پزاد بانی سیدانو ماتے مولانا سے دا بچے چے دے دا با پورس دا قیامت دا دے جنت پا دروازہ کے ولاڑوی مور و پلار بے گناہگاران وی اللہ با دا مور و پلار پا شکل دل فرشتی راولی دے بچی لبا اللہ فرشتی راولی فرشتی بوتی رادا چیزو دے بوتی نا تاسو خود ما مور و پلار نہیں تاسو لدستاسو دا وجود نمال دا مور بوئی نرازی ستاسو دا وجود نمال دا مور دا بدن بوئی نرازی دا مور دا غیق اخبالا خوشبو دا گرے سبحان اللہ ہوئے متوجی ہے ارادے گرن ہوا ہو رہی یو انسان ادھر دی یا رسول اللہ چی دے جایو بچے وفاشوے بھی بلوغ نوڑان تی حضور فرمائے لگا یو بے شفاعت کئی نہ پردی شاعت زنانہ ناستی دی زنانہ آگور کچی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا دنیا کے خدا سے خلق کمشتے چی دا غید سر بچی نشتا لکہ مثال بطور زبا یو خبرو کم یو ولد دیگا پزوانی کے مرشو یو زنانہ دا اگر دا وعده کولون دا ودیدون اولان دی پزوانی کی مڑشوا وعده مونشو اولاد کم دینا راگے یا انسان وعدو کی اولاد و لخ دیور نکی دری وجہ شوی درائما سلورم وجہ دا کی دیشی چی دا سو کی بدا سی خلق کم ناسی پا دی مجلس کی چی دا غیب یو بچیم پا مواشم والی کی نی وفات شوی یو در کے زیمہ زمان لس بچی دی شپک میں زامن جو سلول لونے دی یوم پا معشوم والی کے لانے دے وفات شوے اللہ دی ساسو بچیم نے کان لوے کی لیکن اخلاص رخوا امین نوائے کنا دمرا دعا کو چمات اندو تاویلے کے دے شاگی مانم روڑے رہے متوجہ ہے دا سی خالش نچی دا غی اولاد با بلوغ ترسیدے لئی نو پا معشوم والی کی دا غی بچے وفات نشو یا رسول اللہ دا غی بس مسئلہ بچی دا چایا و بچے پا بلوغ نوڑانے وفات شوے نیوی سرواری کونین دا مدینی منوری جانان فرمائل دا غی دا پار زیمہ تیر کار جیسے تقریر تک گینا سمدہ حوارا لوتے ہوا
याद मुशी कना ओ मगा हवारा वलवता सुभान अल्लाह व बिहम्दिही आवाज राना गए और आगे कुलुन वरई हज़रत अब्बास रज़ियल्लाहु ताला अन्हु फरमाई चे दा लैलतुल क़द्र ची दे दा पविष्टम द रमजान दे वे दलील दा दे अल्लाह वस्मानु ने पैदा करी दी अल्लाह वस्म की पैदा करी दी और धरेम दलील दा दे इंसान दची दस्म की नकल खुराक मिलावीगी इन्ना खलक़नल इंसान मिन सुलालतिन मिन तीन मौला करीम फरमाई मा इंसान द खटी द नचोड़ना द खटी द खुलासी ने पैदा करे रे द खटी नचोड़ो द खटी खुलासा देना में इंसान दी दो मकसद दी यौदा चिकल आदम अलैहिस्सलाम अल्लाह पैदा को जिब्रील अलैहिस्सलाम पदाज़म को कर दी लग लग खौरा लग लग खौरा लग लग खौरा रावागस्ता और आदम अलैहिस्सलाम पदा खंबीर के वाग गला द बाज़ी से खौरा तोरा हुआ द बाज़ी से खड़ा हुआ द बाज़ी से खौरा तक स्पिन हुआ द आदम अलैहिस्सलाम औलाद तुम को सुख स्पिन दी सुख तोड़ दो सुख खड़ दो का नमरंग दी हाँ अल्लाह दिन को तासुने कान की मुंगा का नमरंगी अल्हम्दुलिल्लाह अकायदो जहान न इंतहाई स्पिनो और न तोर तमाइलो दा अकायदो जहान रंगम का नमरंगे हो ये जमा गुलाब गुलाब जानाना कुरान पढ़ी गवा दे बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वद्दुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दअका रब्बुका वमा क़ला वलल आखिरतु खैरुल लका मिनल महबूबा जमाद स्तापदा प्रकी दिली रसार कसम दी मौलाना से बे का नमरंगियो और बल तरफ दे मखे प्रक हुआ अगर द नबूवत रना हुआ अगर नूरी पैगंबरी दे याद इंसान द खटी द खौर द खुलासी न पैदा दे दागे असल वजह दादा जद प्ला द नुतफी न पैदा यमा तासुम द प्ला द नुतफी न पैदा यई जम द मोर द नुतफी न पैदा यमा तासुम द मोर द नुतफी न पैदा यई कदा आदम अलैहिस्सलाम न मखरा वाड़वी नो जमा बदनम द टूल इसमें की खुलासा द खुराक दागे वजह दादा जमा प्लार चिकम खुराक करे दियो द के कमी नवी न जोड़ शेदा आगा वो किस्म खार खुराक दे ची जमा मूर प्लार त मिलो शेदे और द खुराक दसम की न मिलावी गिया वही पदी वो बानी दलील सका दे इंसान वो किस्म खुराक दसम की न कई मौला करीम जल्ल जलालुहु कुरान मजीद की फरमाई इन्ना अंज़लनाहु फी लैलतिल क़द्र मुंगदा कुरान पशपद कदर नाजिल करे दे अगता तो चिमाविली द्वर रंगे दी बल ज़कीर अबलादार फरमाई नज़्ज़लना अला अब्दिही यो अंज़लना दे यो नज़्ज़लना दे अंज़लना न मुराद हाँ लौहे महफूज चे कुरान अवल आसमान दे दुनिया तरादलो अंज़लना न मुराद द अल्हम्दु नवाले तरवन्ना से पूरे दे द पार लफ्ज़ इस्तेमाल शवे दे अंज़लना ब्या द लौह बेतुल
عزت نا اول اسمان د دنیا نا په درویش کال کې خوشا ټیم په ټیم باندې وقتن فوقتن په مکه معظمه کې سبحان الله وای مدینه منوره کې سبحان الله د عرفات په میدان کې د بدر په میدان کې د احد په میدان کې غزوه حنین په میدان کې بغار سور کی بغار حرا کی بسفر کی بحضر کی د مدینی منوری د جانان د واده په مقام قرآن نازل شوی دی دا قید و جهان په بسترم قرآن نازل شوی دی ټیم په ټیم باندې ګلونو بیا په درویش کال کې د مدینی منوری په جانان باندې قرآن نازل شوی دی رب العالمین فرمای انا انزلناه فی لیلۃ القدر انا صيغه د جمع متکلم دا انزلنا نازل کړه دې مونږه هو دا قرآن فی لیلۃ القدر پشپد عزت کی فا حرف جر دے لیلۃ القدر مضاف مضاف الیہ دے حرف جر پہ داخل دے فی لیلۃ دے دا نہ حروف نہ جوڑ دے سونا آواز رانا گئے نو نہ جوڑ دے اس راتے گولی سے دا لیلۃ القدر دا تک سوگر استعمال شوے دے انا انزلناه فی لیلۃ القدر سبحان الله تاسو ولړه زما خوشاله شي هو ما ادراک ما لیلۃ القدر محبوب تا تس معلومه ده چې لیلۃ القدر ستوای سودل شو आवाज رانه غه لیلۃ القدر خیر من الف شهر لیلۃ القدر د زرو میاشتو د عبادت نغوره ده سبحان الله سوزل شو درېدل شو او د درېدل په نو کې زره ورکې د څه شي جوړیږي خبره د ختم کړه خو کتا سو تعلق سوچو کو معلومه دا شو چې لیلۃ القدر په وشتم د رمضان دی هر مې دې پوری کولا دې ګونو اورای چې دا دومره خلق د انسان په ورځ د قیامت شافیر وی رمضان به وی یا الله د زما قدر کړه دې روزې نیولې دا رمضان شریف رمضان المبارک مونږ ډېر روان نه یو مونږ خيو خو چې دا غرامي را سره ملګری شي مونږ په مخوالي او مګه خلک دي کنه روزه کې څنګه یو کوجه کې څنګه یې فرق شته کنه आवाज رانه غه وګوره په خدای کې نو کې سم صحابه په روزه کې داسې د خلک جوړ شوی دا وجه صدا اگر رسیدي کنه تړلې دي د یو غم نه اخلاص کړی دی دا څه ده کنه دی چې د یو غم نه خلاص یې هغه خو په زنجیرونو تړلې دی او سمندر ته غوړو چورو کېګا شیطانا تر قیامت تعالی ما اختیار در کړی دی خو د رمضان اختیار نه در کوم ځکه چې ما رمضان د حضور امت لا ور کړی دی رمضان کې بس تا زور نیوي کلک باندې تھړم وسلسله الشیاطین قید جان فرمای چې په میاشت د رمضان المبارک کې سرکش شیطانان اتړل شي دا یو ځان یو پدې کې ځان ډېری خبرې دي اراده ګلونو اوري آقا مولا دا مدینی منوری جانان فرمائی
اذا دخل رمضان. بعض خلک وي بس که خیر لږه پاتې شوي پوه شوي لکه سړي ته چې پڼ په سر کړی ځکه که خیر بس لږ مزر پاتې دی. سرور کونین د مدینه منورې جانان فرمایي که زما امت ته پته ولګېده چې د رمضان د میاشتې څومره فضیلت دی د دې څومره اجر دی په دې کې څومره خوشحالي دي زما د امت دپاره نو زما امتي به تمنا کړې وي چې کال 12 میاشتې رمضان وي چې کال 12 میاشتې روژه وي خو خدای ته خو مونږ معلومو چې دې شو ته څوک به ځان شوګورو لګوي ها او ما ته اکثر ټلیفون کېږي اکثر ما ته ټلیفون کېږي مولانا سے پستن روجہ ماتیږي که نه ماتیږي لنډه خبره دغه کوي پستن روجہ ماتیږي که نه ماتیږي دا یو خبره زما واورئ کاغه د مټ ستنه ده او که د رګ ستنه ده چې لټه روجه پې ماتیږي روجه ګوره ایسارول نه شي که ډاکټر ته ویلو چې دا فتوا را پیدا کړي اب خپل کلینیک لپاره پیدا کړي پستن روجه ماتیږي دا واورئ ولې چې په کم سیس کې اصلاح د بدن پروت وي هغې باندې روجه ماتیږي چې په معده دې درد راشي او ستنه ووایي نو درد ښه کېږي نه ښه کېږي دا ستنې دا دوی کوم ځای ته ځي आवाज رانغی دا ډایرکټ معدې ته ځي کاغه د دې سرمن د لاندې کومه وینه کاغې سره میلو شي او که رګ سره میلو شي دا ډایرکټ معدې ته ځي او کوم څیز چې معدې ته لاړی روجه پې ماته شوه دا بعضې پکې ماته وي په دې کې احتمال شته احتمال وکړه احتیاط لازمي دی احتمال پرېږده څه شی لازمي دی احتیاط لازمي دی دا خوان کړي انشاءالله ورکړه روزانه بس کوي بس هسې په روژه باندې پستن روژه نه ماتېږي بس سهار به هم ځان ته ډراپ خېږي او مازدیګر به هم ځان ته ډراپ خېږي ما خو ته چې احتمال پرېږده احتمال څه شی دی اور راځئ کړنو واورئ متوجه دی آقا مولا فرمائی اذا دخل رمضان رمضان شریف چې داخل شي الحمدلله موږ له میاشت د رمضان خدای را کړې ده الحمدلله خو پې وایي که نه یار سرور کونین د مدینه منورې جانان فرمائی پدی کی داسمان دروازی کولوشی در رحمت دروازی کولوشی در جنتون دروازی کولوشی وخلقت ابواب جہنم پدی کی در جہنم دروازی بند کریشی وسلسلت الشیاطین سرکش شیطانان پدی کے اتڑے شی وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء نفس امارہ د انسان ته په غلطو کارونو باندې امر کوي خو چې نفس د پیغمبر وی نو د پیغمبر نفس اماره نشي کېدی دا زموږ ایمان دی د پیغمبر نفس دی هغه نفس اماره نشي کېدی نفس در سره دی د هغې دپاره الله توړ پیدا کړی دی چې هغه روژه ده هغه څه شی دی جی روژه موږ څه ته وایو سهار چې الله اکبر شي دا بعضې خلک پکې وایي چې تر کومې پورې اذان کېږي نو پکې خوراک کولی شي دا درته چا ویلي دي
روزه پړم بیا الله اکبر ماته چغل الله اکبر نیولو تا غون جان تیر کړي او زموږ په علاقه کې یو دی دومره انصاف والده چې سهار د پښمنۍ دی اذان ته داسې رډي ناست دي د ټول لس منټه مخکې اذان کوي هلکه دا ولې وایي زه احتیاط کوم مې خدای دې بیخ په دغه احتیاط ور وباسه د احتیاط دې ته و چې ټیم نه مخکې اذان کوي د ټیم نه چې چا مخکې اذان وکړي اعاده یې واجب ده نه دا کدل د چالو دی غلط کار کوي د ټیم نه وړاندې اذان نشته او که چا کړی اعاده به بیا کوي اعاده د هغې واجب ده وخت را نه دی داخل شوی تا په داسې ټیم کې اذان وکړو زنانه اذان ته انتظار کې وخت مونځ وکړي او وخت داخل شوی د هغې مونځ دې برباد کو او چې ماښام شي ته به چېرته ورک شوی دی چې ته سویزرلینډ ته تللی دی که چېرته انګلینډ ته تللی دی هغه یو ما ګیر کوم او تللی کوم مولانا صاحب دا ته ولې وایي ولې یوازې ستاسو روژه ده څه و چې اذان شروع شي د جومات کې ناست یم ول ځان ښه موړ کړم بیا یم چې الله اکبر مې دا کار دی ښه دی سرور کون د مدینه منورې جانا جناب محمد رسول الله ټول وای صلی الله علیه وسلم فرمای کله چې میاشت د رمضان المبارک ولګي اول شپه مونږ به د زیارت شپه یاد کوو چهارشنبې پر روژه وه که نه تاسو جواب را نه که ما سره مشک و چې د جمعې پر ورځ مو نه نیولي دا خو پاکستان دی هر سړی پکې غوپه وایي سرور کونې فرمایي چې میاشت د رمضان ولګي زما محبوب چې کومه خبره کړې ده زمونږ په ایمان دی آقا مولا فرمایي چې کله میاشت په اسمان د رمضان راښکاره شي مولا کریم اعلان وکړي اے فرشتو ګواه شئ ما د سرور کونین حضور پر نورا ای نور علی نورا شافی یوم النشورا رسول مکرمہ شفیع معظمہ نور مجسمہ وسیلہ بی کسا مہمان لا مکا سید مرسلہ شفیع آسیہ تاجداری حرم بقاری حرم سرور مدینہ سرور سینہ بحث تخلیق کائنات فخر موجودات محبوب کردگار مقصود کردگار تمام مذہب خوار بقراش والدحان الرسال والليل الفتار بدار محمد رسول الله الله اکبر الله اکبر کاش چې د حوصله افزایي مو کړې وې او ټولو په اخلاص ویلې وې ځکه د مسلمان سره همدغه یو طاقت دی چې الله اکبر اوس ماله هم اواز نعره رسالت نعره رسالت هر نیکو متوجه ستړي خو نه د خبرې ډېرې نه اوږدوم د سړی خوند کې پرېږدم چې کله سر کې راشي د ستا خپله مخه د ما خپله مخه متوجه جی خشی رسول الله مبارک میاش باندې شکل د عقاید جان په امت میاش د رمضان راشي الہ العالمین اعلان فرشتو گواو سے خوا فرشتو گواو سے ما د سرور کونین ټول امت وبخلو دا حدیث دا عقاید جهان جناب محمد رسول الله نه چې دا عقاید جهان امتی دی بس الله وبخلو خو څلور قسمه خلک کې بار کړی دی څو قسمه خلک د ته په ګوته کم کپړې کېدم ها راغه اوس دا وره داسې څلور قسمه بد نصیبه خلک شته ګلونو چاغی پدی میاش در رمضان کم دا اللہ در رحمت نہ محروم پاتی کیگی
اول نمبر اگر سان بد نصیب دے گلونو دادا اللہ در رحمت نلروی چی داد مور و پلار نافرمانوی د مور و پلار نافرمانا چی مور و پلار تی نخفوی ہو مور و پلار حق بجانب وی سرور کونین دا مدینی منوری دا جانان دربار دیو صحابی رادی عرض کئی محبوبا زما پلار رادی زد پلار دا جدا شوے ما خپل گٹ ما خپل منڈی ترڑی وهم زما پلار رادی زما دا کور سودا اوڑی خرچہ زما دا کور نوڑی غوڑی چینی اوڑ دانے زما دا کور نوڑی نزو خود دی پلار نجودائم دا ما دا دی پلار دا ما سر حق کیگی آقا مولا دا مدینی منوری جانان و تو فرمیل انت و مالک لی ابی کا ستا او ستا مال چی دے دا دوار ستا دا پلار دی انت و مالک لی ابی کا تو ستا مال دا دوارا آواز آنا گئے ستا دا پلار دی ستا بدی گڑو سشتا دینا تو سنگا دا خبر رکھے چی پلار دی تو ما دا کورا خرچہ اوڑی سرور کونین دا مدینی منوری جانان فرمائی من لم یشکر الناس لم یشکر اللہ چاچی دا مخلوق شکریہ ادا نکد دا اللہ شکر ادا نکڑلو قرآن کریم کے رب العزال فرمائی انشکر لی ولوالدیک رب العزال امر کی انشکر لی ولوالدیک زما شکر ادا کا چې تاسو جواب راکې زه به خوشاله شم د مور پلار شکر ادا کا رسول الله صلی الله علیه وسلم فرمائی چې د مور پلار پر رضا کې د الله رضا ده او د مور پلار په خفګان کې د خدای ناراضګي ده د مور پلار په ناراضګۍ کې اللہ ناراض او دا مور پلار پر ادا کی او دا چوکی ممرین خلقو تاتو پوچھے کارمو پوچھو ما تو سب پتا دا چه دا چانا پلار رضا دے او دا چانا مور رضا دے او دا چانا پلار خفا دے او دا چانا مور ما تا خو پتا نشتا پتا بتاسو تی ارفڑ خپل گریوان کیوں گو رہی دا مدینی منوری دا جانان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امتی تا بدغ میاش کم بخنن کی دویم زناکار دے چے دے عمر لزنا کی چی مکمل آوی کی زنا کی توبہ نو باسی نو زناکار سڑے شرابی سڑے دتا الہ العالمین جل جلالو پمیاش در رمضان کم بخنن کئی درم انسان دے چی چا دخبل رشتہ داری سر تعلق ختم کنے بھی کہ قطع رحمی کئی سشے کئی قطع رحمی یعنی دخبل خبلوان سرا خبل خاندان سرا رشتہ ختمی خبر خوبا پوئے گئے ستڑی خونے اصل کی دادا دی علماء دعا دا دما دا خبل ملگرو زما تقریر زر اٹکوم نا اگر اٹکول تقریر ما دا نرازی بعض ملګری داسي چې غیر راټکړی کنه په خادای کې مو مغي او په غم کې مو مغي او ما غدا شي نشته دی زه خدای الله په فضل لامبوزنم چې ورو دا انګم بیا پکې لامبو وام سبحان الله دا د مشرانو خلکو دعا ده راځي ګلو نو اوري لښان ټیم باخلم په دی وجه می دا خبره ده توکړلا
सरवर कौनैन द मदीनी मुनव्वरी द जानन पे उम्मत के आग सड़े पदी म्याश द रमजान की द अल्लाह द रहमत नलरी चागा द रिश्तेदारानु सरा कत ताल्लुक कड़ी यानी रिश्ता वसरा खत्म करी। आका मौला फरमाई ला यदखुलुल जन्नत कातिउन, जन्नत तबा सिला रहमी खत्म होने वाला न दाखिलेगी। ला यदखुलुल जन्नत न बदाखिलेगी सोक कातिउन चा सिला रहमी और तोल रिश्ते चा कट करी सो कसान शू सो पाती दी यो पाती दे उस यो पसी गुरजू खा दाहा इंसान ने गुलनो चिद चा पढ़ के नूर मुसलमानानो तो बुग़्ज़ो हसदी बुग़्ज़ो हसदी चाहता पढ़ के साथ लेवी बगैर हक़िन बगैर दस हक ना सड़े दुश्मन सरम बुग़्ज़ो हसद साथी से मरगती न कड़ी बेइज्जती वाला कड़ी हक भी कीगी गुजारी दरबार निकले भी हक भी कीगी थोड़ा खपकेगी कना लेकिन जिता सर चापत निकड़ी और यो इंसान पर खस्ते जुन की उवी नहीं और दागा सर दे बुग़्ज़ो हसद भी न बुग़्ज़ो हसद शदे दा प कायनात की रुंबे जुर्म द बुग़्ज़ो द हसद द वजह नशवे दे काबिल ओलगे द सो के शहीद को हाबिल शहीद को वाली रड़के वसर बुग़्ज़ो हसद पैदा शो शैतान पसी लानती शो पर के दशा सर बुग़्ज़ो दशा सरा आदम अलैहिस्सलाम सरा शैतान मसलानती शो आदम अलैहिस्सलाम सरे बुग़्ज़ो हसद आका मौला फरमाई बुग़्ज़ो हसद द इंसान ने कई दासे सोजई लका उस लरगे चपा और बांधे सोजो लंबशी लु खड़शी और सपाती निशी दासे द इंसान दाने कई बयान पाती की ये तो बुग़्ज़ो द हसद द वजना कुछ मासूम रत पदी तहकीक करे दे इंसान द मोरो प्लार ना मनन के बडेर कमवी अक्सर द मोरो प्लार मनन की वी डेर खलक उसम रिश्ती पाली अल्हम्दुलिल्लाह डेर खलक तचे दजना नजान बसाती सुभान अल्लाह अल्लाह अकबर खुदा खैरा नहीं टके नहीं दालक सख देनो चढ़ के बच्चा सर बुग़्ज़ न साथी जरा केदी शीदी के मुयोम नहीं उबश्वी आवाज राना गए खश बने चितोबो बासु कननो बासु पहला सर तोबो बासु या अल्लाह जमू दड़ बुग़्ज़ और हसद खत्म का अमूल पदीमियाश के दबखन टेम रखा बुग़्ज़ और हसद से इंसान दरड़न लविशी बदा को फरिश्ता दा दिक्की माता अब्दुल्लाह इब्न अमर रदियल्लाहु ताला अन्हु यो वाक़या मखे तराग अगड़ी टेम खली अगद दी मौजू सर ताल्लुक न साथी मचमा का मैं खबर गरज में तास्त बयान कर और आदे गुनु औरई सरवारी कौनैन जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ये प्रोग्राम स्टा دا خو خلک موږ له په ما قسم قیامت شو دا سیس به سٹارټ کول غواړي پکې بند کوي ښا پکې ټول بند کوي او دا سیس وګورئ اور دې ګونو اوري بارالي سیب کې نه او ته دنا شریف هم کې نه پارام کې نه ابي دلی سیب راته مخ کې وخت کې ویلي چې پلان کې نا شریف وې مې او به ویم د تک خیری همدا چې کله ګودر ملو شي بیا کشته کوزو خو هم د جی هغه ګل چې ګلان در نشر میږي هغه حسن خوبان در نشر میږي
चेदनस खंदा दे राशि बसरो लबू तासु मातम पक्के बन कनो जस्तासु पशानिम हाँ जमो कार ताशोले तासु खासी नासी तो कार क्या कहते हैं यार चिदनास खंदा दे राशि बसरो लबनो जन्नतुन के रेदवान दर न शर्मिगी एज़दिसार शमा दतुर सुर्ग यारा चे दस्तुर्ग खाफंदान दर न शर्मिगी चे दिसलफी चा महबूब जगह सुभान अल्लाह वाए खा थोल बना हुआ है चा महबूब जगह बवाए और वसरा बोला से मुझे तो चेमा तो पक्के गल और साज मालूम शी छिदी सेल्फी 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 पकसम सर बोले चला सुचत न कहीं जगह चिप फरिश्ते बमूमिनी छिदी सेल्फी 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 बलगल बिकमालिही कशफन दुजा बिजमालिही हसनत जमीउ खिस्वालिही सल्लु अलैहि व आल छिद सेल्फी पंजाबिन कलखवारिशी हम अखकुली दकिन आंदर नशर्मीगी ज़दिज़ार शना दतुरुस्तुर्गु यारा चे दस्तुर्गु खाबंदान दर नशर्मीगी पमकाम अज़्ज़ाए माँ की जालाल खूर खूर दे मदीने तराशा दलता हालत नूर नूर दे मदीने तराशा दलता हालत पमकाम अज़्ज़ाए माँ की जालाल खूर खूर दे मदीने तराशा दलता हालत दाए मकाम अज़्ज़ा मखू जलाली दीरदा मदीना मुनव्वर हम जमाली दीरदा दजड़गी वदा अंद हरियों बकी कूर कूर दे मदीने तराशा दलता मदीने तराशा दलता कसो पकीज़ा शरीक वैनो मौलाना से सर पकी शरीक शई मदीने तराशा दलता मकाम अज़्ज़ा मकी रहमतूना दीदी मदीना मुनव्वर की अनवारूना दीदी मदीना के हर आशिक दयो बल रूर रूर दे मदीने तराशा दलता हालत मकाम अज़्ज़ा माँ की जालाल खूर खूर दे मदीने तराशा दलता हालत नूर नूर दे
की मुअज़्ज़मी तदी उमर इला राज़ा मदीने तदा हुज़ूर खुली रोज़ी इला राज़ा काबा की दौलत पे कवास पसूर जोर दे मदीने तराशा हालत नूर नूर दे मदीने तराशा हालत नूर नूर दे मकाम अज़्ज़मा की जालाल खूर खूर दे मदीने तराशा हालत नूर नूर दे मदीने तराशा हालत नूर नूर दे मकाम अज़्ज़मा की सवाल अल्लाह मदीना की का तो पाक रसूलुल्लाह दा कवा चिशफीमों पा महशर दस्तूर दूर दूर दे मदीने तराशा हालत नूर नूर दे मदीने तराशा हालत नूर नूर दे मकाम अज़्ज़मा की जाना खूर खूर दे मदीने तराशा हालत नूर नूर दे मदीने तराशा हालत नूर नूर दे ज़ो फी लतीफ़ुल्लाह शमा काबीना ज़ार मदीना के हुज़ूर खुली रोज़ी नाज़ार ज़ार दासे फिरन बाद आदहबले मूर मूर दे मदीने तराशा हालत नूर नूर दे मदीने तराशा दलत हालत नूर नूर पखाई ज़माद यार ने दी खबर सूख खबर शिबरी बनक दी दगदर सूख खज़मा दयार प मखद चा नजर शी हो बनकान दी बल मखवता नजर सूख ददीदन ताकत हिज्जा सर निष्ठा वो आफ्ताब तकते निशी बराबर सूक हमारा नुमाए दाश कई वरबान मगदा।